بسم الله الرحمن الرحيم الحمد لله طول صفتنا خاص د الله پاروی رب العالمین چپالن کے دطول مخلوقات دے الرحمن دا عام مہربانو خاون دے الرحیم او دا خاص مہربانو خاون دے مالک یوم الدین مالک دے دورزی دے حساب کتاب دے جزا و دے سزا ایاک خاص تالر یا اللہ نعبدو عبادت کو منگا و ایاک و خاص دتانا نستعین امداد غارو منگا پخلو حاجتنو کی اهدنا الصراط والمستقیم مضبوط کی منگا اخے منگ تلارنیغا مضبوط کی منگا تر مرگا پلارنیغا صراط والذین لارد حق کسانو انعمتا چتا انعام و احسان کرد علیہم فاغیبانی چداتا انعام کرد آغ خلق دی غیر المعدوب علیہم چند غضب کرشو پاغوی ولدوالین او ندی دی گمراہان آمین اے اللہ تزم دا دعا قبول کی